الفخر والذوق سكننا وهدنا يا شوق والله قد كلمتك؟ الكابتن. ايه كابتن المباشر ساكن رمان. ايش راعي نومه؟ 17 18 19 20 شنو هذا؟ ما شايف منها. جاي يصور؟ والله. حاليا احنا جينا من السوق ومن الجراج وطالعين للمول، ما ادري يا مول، نشوف والله يا مول. كابتن اهلا، صباح الخير. صباح النور. اليوم انا رديف بال 800. هاي هاي الشباب، حيا الله الشباب، وسفره حلوة والله وتخبل، وتمنيناكم ويانا وان شاء الله القادم افضل، السفرات الجاية احلى ان شاء الله. وراح نروح شوف والله للمول، شوف وين، وراح اشوفكم بالباب. بادي شو اسمه هذا المول؟ هذا مجد مول. مجد مول. مجد مول، اي النسور تلعب هنا. يلعبون. هلا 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 هلا. يرقصون. هلا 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 هلا. هلا ابو عباده، هلا هلا هلا. اللهم يوفقكم ويحفظكم. الله ويديم القوة. الله يعزك، تبي تخلي لسانك. يلا هسه متجهين المجد مول. مجد مول، صوص مجد مول. لا لا شو الصورة؟ واليوم نزور العراق مرفرفين. وين واحد على واحد؟ سليمانية بموقع مجد مول ومتونسين والحمد لله والشكر مرتاحين، الراحة واحد على واحد وما بيناتنا منافق وخلصنا. الحمد لله والشكر. الله. شو اوصيكم؟ عشان وجهك عبادي. كابتن عقيل حبيبي، شيلك حكاية الراس. اهلا وسهلا. سليمانية. اهلا وسهلا. الاولاد. الاولاد. شلون سلاماتك؟ جاي يشوفون الجبال الجميلة، وطبعا من قلب الجبال تحياتي لكم، وإن شاء الله تتونسون بهذا المقطع. وتحياتي للوزير الباشا حسام. وبقيت انا حتى اصور لكم هاي الاجواء مال الجبال وهاي كذا، يعني هاي الاجواء. خليتهم يطلعون وانا جاي اصور لان ما اقدر ويا الشباب، يعني ما اقدر اخفف واصور لان زحمة الشباب كلهم يعني طالعين بعيد، وهم طالعين من زمان لان بقيت فعبتهم قلت لهم روحوا. وهسه شغلت الكاميرا جاي تشوفون الاجواء، ما اريد اطول عليكم. طبعا الاجواء حيل ممتعة، مو يعني هذا البنزين غير البنزين، وشوف اللوفات الحافلة كلش، لوفات حافلة كلش. طبعا ما انصح واحد يفوت بهيك اماكن وما يلبس كمامة، نصيحة يعني. وعامة بالسليمانية حتى المدينة ما يلبس فيها خوذة والما عنده اجازة راح ينحجز رسمي يعني، واذا انحجز ما يطلع. والولد ماكو. ألوفة بالثمانين، لازم تنام الدراجة كلش. يلا تشوفوا منحنيات قوية يعني كلش. طبعا شباب ما انصح واحد يطلع قبل يعني، لازم يتدرب على كل الامور، وسيلة الامان والتدريب بالدراجة طبعا حتى يصير جاهز ويتوكل. والسلامة للجميع. يعني اللي يجي سريع يطلع قبل في الجبل، ما في اي مجال. فلازم طبعا لا تدوس brake، لا تدوس brake لا سمح الله راح تنزل وتنقلب، فلازم تخليها تخفف شوي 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 ايدك بالبنزين وتخوف الكلتش ما تدوسه. تخوف البنزين الصعود هذا اللي يسمونه مثل عود ال sport مالتها. انا ناوي 8 كله محسن. هذا محسن اللي تشوفون الاوضاع محسن. شباب طبعا انا عايز الكلتش على قولة الكويتيين. خلي ايدك على ال brake وقت الاضطرارية، يعني اذا لا سمح الله مثلا من هذه السيارة تقدر تدوس brake قبل لا تدوس. هذاك ولدنا شفتهم واخيرا. يعني قوية والله كلش قوية والله. انا بس المايك والله لا اشوف المايك الا اسوق، الا ما اقعد بعد ما اقدر اسوق. شمس يعني لو ما شمس كانت المناطق يعني تفضل والله العظيم. يعني اجواء وسفره هاي من العمر بضيافه هذا كابتننا الغالي. كابتن عقيل السهلاني طبعا ما قصر ويا الشباب، الله شاهد. وهاي الشباب جاي تشوفونها رايد واحد ومتونسين، وان شاء الله ماكو كل اختلاف وما صار عندنا اختلاف، وطبعا كلنا اخوان. يعني حتى مرات اقول له كابتن، يقول لي كابتن، احنا كلنا اخوان. بعد كنا نروح رياضية شايله وطاقة تحمل ما شايله، بس والله العظيم، والله العظيم الرجل غايب. طبعا كابتن عقيل السهلاني لا الا على ايش مفول. هذول سعدون يقول مفول شحن، والله جاي كم بالليل ومفول شحن، مفول شحن كابتن عقيل. هذا اذن طبعا في ظهر اخواننا السنة، تحياتي لهم. هاي الجبال تشوفوها، فخلنا نشوفكم كابتن عقيل السهلاني على هاي المناظر. ما يرضى، ما يرضى يعبرنا. طبعا من حرصه علينا صاير هو ابو الخطوة، حتى لا سامح الله واحد يحصل شيء هو يتكلف بالامور هاي. تشوفون احنا هاي الاجواء. عقيل هذا عقيل السهلاني كابتننا الغالي، عقيل السهلاني والنعم منه، وهذا اخونا من السليمانية. طبعا ما يتمجال، ما يتمجال، ما يتمجال طبعا على مود تشوفون طريق صغير فيخاف عليه ما يصير. طبعا هو بالاشاير مضبوط واحد واحد. خفوا دبل اشارة الاشارة اول الساعة صايرة بالضبط، شغل دبل اشارة على مود نحن واحد يدخل يعني بارك الله لي على هاي السنة، والله يوفقه ان شاء الله الافضل. وعقيل السلام طبعا يستاهل كابتن عبدال والله العظيم. خلنا نشوفكم الرايد، رايد الشباب. طبعا انا ما لحق ما اريد اطلع من الرايد كابتن عقيل السلام. هو عقيل السلام طبعا ما جاي يقصر، جاي يصور كابتن مركزتك على صوره ما جاي يقصر. كابتن عباد المساعد باوع اجواء، باوع الاجواء العالمية. وين هذا؟ تركيا. هذا غالب كابتن عقيل. هذا طبعا سيد مرتضى، هذا سيد مرتضى. هذا ويانا ابو الضبع، ابو الدبل، هم من السليمانية والولد جايين ويانا. ليش ما لابس خوذه؟ ما لابس خوذه كابتن، شوف شلون داير وجهه من الاول. حمودي شلونك؟ هلا. الله يوفقه وسترة منها. فالاجواء هنا مرعبة مرعبة كل مرعبة والله شاهد. وعندنا بعد شباب قدام رايحين نشوفهم. شوفون هاي الاسواق هناك هم الواحد يشوفون الشباب. هم ويانا حسون كاوسكي طبعا يموت على البطح. حسون حسون عنوش. هذا قبل على القضية. اصور لك، ليش ما لابس خوذه؟ طبعا الولد من السامانيه هنا. يعني اذا صار فيها غلط صغير راح تتأذى، لان كلها جبال وكلها وديان، يعني اقل شيء تطب يعني تنزل بطن الجبل، ما فيك اي مجال او الوادي. فاني طبعا على كيف وترخصت من الكابتن وطلعت، وحاشي هذا الولد عم بسهولة قال انا ضامها، بس ما جاي شيء سريع، هي امان الي بعد ما اقدر يعني انا اضغط عليه، ما مو كابتن عندي انا. حكيت انا هسه بالقوة، قال انا عندي خوذه هنا طالع. طبعا بقوا العربي يحكي عربي بس مكسر. طبعا تحياتي لهم خاليني. طبعا انا يعني مثل ما يقولون قود الرايد، بداية الرايد، بس راح اخذ اخلي الكابتن هو يطلع ما يصير. هنا راح افتح التصوير وياكم، وان شاء الله فيديو بكره بعد احلى اصور لكم وياه حتى تتونسون اكثر. طول هذا المقطع لكم بس ما يخالف، تحملونا نعطيكم الشيء اللي يفيدكم، وطبعا ما نزلكم شيء مو زين، واي مقطع يعجبكم واي محافظة تعجبكم اطلع لها، ما عندي اي اشكال. ان شاء الله اخليكم ويا الفيديو. سدوكان ويبقون سدوكان وبعد سدوكان والشباب الموجودين وعبادي، حي الله عباد. هلا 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 حمتنا. ويعني الشباب ويبقون الشباب المتونسين. شوف الشباب، شباب حيل متونسين، وربي يديم هاي الونسه ويسهل امرهم ويجيل امرهم. مالي جاي اصور، جاي اصور. كابتن عقيل اعطينا مجال، اعطينا مجال شوية. حسون يعني السليمانية، يعني الطيبين، يعني الاصيلين. اهلا اهلا حسون، شنو هاي مالتك دهينه؟ يعني مفول؟ بدا خوا، بدا خوا اشماري. شيخ الشباب، الروح الرياضية وعلي مصدوم الناس غالي. لا لا سهلة سهلة. متونسين هنا. طابقين الشباب، شوفهم والله يردون. اهلا اهلا اهلا، اللهم صل على محمد. النسور عمي، عم النسور كابتن عقيل. النسور، النسور. لا انا مو بالنسور، انا اصغر عضو بالنسور. شوف بعد روح رياضية. ايش بيك تباوع علي؟ شو ما راضي؟ يا اخي الشباب نفول. شوف شوف، ها عمو، ها عمو ايش بيك؟ يا خرب عمك. لا لا لا، لا عم صعد عنده السكر، صعد عنده وياكل. وخر من عند هذا، يريد يدور وراك، هو المشط مال شواربي. وخر يا حياتي. هلا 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 هلا، اهلا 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 اهلا، حيا الله ميسان، حيا الله العمارة، وتبقى العمارة ولا العمارة، ومن كبيرهم وصغيرهم. طبعا شباب لهنا وراح نختم وياكم الفيديو، ان شاء الله مشاهده ممتعة. وهسه احنا ان شاء الله متجهين الى بغداد الحبيبة. لا تنسونا بال like والاشتراك. اخوكم كابتن يونس، فريق نسور العراق.